ٻاهر نڪر، ڪاڏي ڇپي ويو آهين؟ گدڙ وانگر لڪي ويو آهين، ڊڄڻا. ٻاهر نڪري آ اڄ. اڄ مان توکي ڏسان ٿو، ٻاهر نڪر هيڏي. ڇا ڳالهه آ، در تي لڙ ڪري ٿو اچي ڪري. هيڏي آ هيڏي. گريبان کان لڪا ڇا ڪجهه ڳالهه ڇا آهي، تون اهو ٻڌاء سهي نه. گريبان جا سڪنا، منهنجو ڳالهه ٻڌ، توکي مستي چڙهيو آ ڇا؟ ڳالهه ڇا آهي؟ نه تنهنجو دماغ خراب ٿيو آ ڇا؟ تون ڳالهه ڪر، ڪهڙي ڳالهه آ تنهنجي؟ ڳالهه اها تون منهنجي ڇوڪري کي ڌڪ هنيو آ، تون چنبو هنيو آ منهنجي کي، ڇو ڇوري نه نڪرڻو آ؟ ڇوڪري تواري ڪيئن مان چنبو نه هنيو آهيان. ڀائي ڪيئن هنيو آ؟ اڳ ۾ ڏس ڪوٺي تي چڙهيو هيو، مان هن کي جهليم. ڪوٺي تي چڙهيو هو نه، ڪوٺي تي چڙهيو هو نه، پوء توتي ته نه چڙهيو هو نه؟ ڪوٺي تي ڏس بارش هلي ٿيون، اسان غريب ماڻهو آهيون، ڪوٺا هڪ اسان جا جڏا آهن، وري لڳڙي به توار ڇوڪرو اچي هتي اڏرائي ٿو، ڇو؟ لڳڙ اڏرائي ٿو نه، توکي ته نه ٿو اڏاري نه، پوء انهي ۾ تون چنبو ڇو هنيو آ؟ چنبو هنيومانس ته مان بجو ڏني ڏس نه. بجو ڏني؟ هائو نه. ڇوڪري مان واري توکي بجو ڏنو، پوء اها ڪا وڏي ڳالهه آ، توکي بجو ڏني نه، ڪو بم ته ڪونه هنيائين، ڪا گولي ته ڪونه هنيائين. نه ڪا بندوق ته ڪونه هنيائين نه، وڌ ۾ وڌ هيئن ڪيائين نه، ليک نه رت هيئن ڪيائين. بجو ڏئين ٿو. نه مان توکي ٻڌايان ٿو، ڇوڪري توکي بجو ڏنو نه، پوء تون مان کي دانهن ڏئين ها، ابا تنهنجو ڇوڪرو بجا ٿو ڏي، وڌ ۾ وڌ مان انهي کي سمجهايان ها، تون چنبا ڇو هنيا؟ نه ڪيترا دفعا توهان جي در کڙڪائي اچي توهان کي دانهن ڏنو آهي، توهان ٻڌو آهي پيا ڳالهه ڪنهن جي؟ تون مان کي اڳي بجي جي ڳالهه ڪئي نه، پر تو اها ڳالهه ڪئي ابا ڇوڪرو ڇت تي چڙهي ٿو. توهان وري ڇا چئي پيا اسان جو ڇوڪرو دادلو آهي. دادلو آ پر توکي هيئن ڪيائين نه هاڻي لهه کڻ به ڇا آهي. ڇا ڪم چورين ٿو. نه مان سمجهايان توکي يار پر ڳالهه ٻڌ. هيئن هٿ ڪڙو ناهي منهنجي ڇوڪري کي تو تباهه يار. مانجي هڪڙي ڳالهه ٻڌ هي تو هٿ ڪڍ اڳ ۾. ڇا جي لاء هٿ ڪڍان تون ايترو متبر مان ننڍو ڏسين ٿو نه مٿو ڦاڙيندومانء مان سمجهه مٿو ڦاڙيندومانء. ڇا آهي يار ڇا تي لڙ ڪيو اٿو ڇا تي ننڊ ڦٽائي اٿو ڇا ڳالهه آ. يار هن کي مستي آ الائي ڇا الائي مڳي آ هي پاڙي ۾ جاڪو ويٺو آ اسان کي رت ڪري ڇڏيو اٿئي منهنجو ڇوڪرو چڙهيو آ مٿي جي. هاڻي ڇتيون آهن ٻئي گڏ. بابا لازمي آ پنهنجي ڇت تي چڙهيو آ لڳڙ اڏاري ٿو ماڻهو ترپي ويندو آ ٻي ڇت تي پيار ۾ لائبو آ ٻار کي نه مڃي ڪري چنبا آيا تي ڇوڪري کي ڇو. بابا ڇا جي لاء ڪهڙي حساب سان تون ان جي ڇوڪري کي چنبا آيا. مان جي ڇوڪري کي چيم لو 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 بجو ڏني. سائين ڏسو نه وڪا وڏي ڳالهه ڪونهي جو هيئن ڪيائين لک نه ته ان ۾ ڇا آهي اڙي مان کي جهل ته ٿورو. خير آ ادا خير آ. ڇڏجانء نه مان کي. خير آ ادا. مان هن جو مٿو ڦاڙيندم ڇڏجانء نه مان کي ڇڙو. ڪريندو آ بس خير آ. مان کي هن جهليو آ اگر مان کي هي نه جهلي ها نه اهڙو ڏنڊو هڻايان مٿي ۾ اهڙو ڏنڊو هڻايان مٿي ۾ رت ڪتا نه چٽني ها ڇو منهنجو ڇوڪرو نڌڪڻو واڙي. بس خير آ ادا مان هي منٿ ڪيان ٿو ادا بس هڪڙي کي چيو آ مان ادا تو خير آ. تون پري ٿي وچ مان تون پري ٿي مان هن کي ڏسان ٿو اڄ. ادا تون خير آ تون وڃ. مان هن جو مٿو. بس خير آ الله خير. پختو ڪر مان کي مان کي پختو ڪر مان هن منهنجي رت ٿي خراب ٿئي مان هن کي. ڪندي به رهي ڪندو. اڃا ڌمڪي ٿو ڏي مان کي ڇڏ ته ڏي مان کي چئي ڇا ٿو منهنجي پٽ کي تون منڊي نه ڇڏ. خير آ ٿيندو رهندو آ. نه مان هن کي ڏسان اڙي تون منهنجي ڇوڪري جي منڊي پئي. صحيح آ بابا وڙهو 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 مان ڏسان وڙهو. همراهه جهليو آ جو هي مان کي نه جهلي ها نه، اڄ مان تنهنجو مغز ڦاڙيان ها. همراهه جهلي، مان ڏسان ٿو توکي، پئسا ڏي. ڇانجا پئسا ڏيائين؟ ڇوڪري کي ڌڪ لڳو آ، ڊاڪٽر ڏي وٺي ويندومانس، دوا پٽي ملهم پٽي ڪرائيندومانس نه ڪير ڀرندو؟ ڇو پوء ڪهڙو مان چيومانس مان ڪوٺي چڙهي. ڇو پٿر هنيوسين؟ پوء تنهنجو ڇوڪرو ڇو مان کي ٻجهو ڏنو؟ اڙي هيئن ڪيئن نه، هيئن ڪرڻ ۾ ڇا آهي؟ مان نه توکي ٻڌايان ٿو مان هڪ ڏس ڳالهه ٻڌ، پاڙي ۾ آيو سڀان کان پوء پوليس وٺي ايندومانء. پوليس وٺي ايندومانء، ٻڌي ويندئي، لٽڪائيندئي ٿاڻي ۾. وڃ توکي موڪل آ وڃ. مان ته توهان پوليس آهي ٿاڻي ۾ لٽڪائيندئي. وڃ نه جنهن کي وٺڻو اٿئي وٺي آ وڃ. 5000 ڏي. پئسا مان تان کان ڪمايان ٿو هيڏي مٿان. ڌڪ ڇو هيسين؟ ڌڪ اڄ کان بعد ڪوٺي تي چڙهندو ڌڪ ڇا؟ ها. ٻئي چڪر اڄ ڪنهن پٿر هنيو ٻئي چڪر سر هڻندومانس. ڇا جي ڪري؟ ڇو بجو ڇو ڏنئي؟ اڙي هيئن ڪيائين نه پوء هيئن ڪرڻ ۾ ڇا آهي مڪاري مليا آ آ مان به چوان ٿو آ هي هي ٿي هي هي ٿي هي هي ٿي آ ڇا ڪندي ڇا ڪندي ڏسان. جڏهن ٽيم آيو نه تنهنجو به مٿو ڦاڙيندومانء. مان اڄ وڃان ٿو مون کي همراهه جهلي هو. ها تون هلڻ واري ڪر هلڻ جو واري ڪر. همراهه اڄ هٿ نه وجهي ها نه هي اهڙو ڏنڊو هڻ ڏسين ٿو نه هڻان يا مٿي ۾ هيڏي ايماندار رت ڪتا نه چٽني ها پر هاڻي ڇڏ ڇڏ مان ڏنڊو هروڀرو خراب ٿيندو. پٽي ڪرائي اچ پوء بعد ۾ وري تنهنجي پٽي ڪوئي نه ڪرائيندو. ڌمڪي ٿو ڏي. اڙي ڌمڪي ٿو ڏي. گريبان کان هٿ ڪڍ. ڪوئي آهي؟ مان کي جهلي ٿورو. ڪوئي به نه ايندو هتي. ٿورو مان کي جهليو دادا. ڇڏيان ٿو مان سڀاڻي تائين ڏسان ٿو پئسا نه پڄايا گهر اگر ڇا مان نه پوء ڏس سڀاڻي پوليس ڪيئن ٽنگي ٿي کڻي. ڏسندم مان سڀاڻي توکي ڏسندم مان پوليس هلڻ واري ڪر هلڻ واري ڪر. هيڏي اوئي هيڏي اوئي ڳالهه ٻڌ هيڏي آ ڀلا. ڇا آهي؟ 2000 ڏي. اڙي ڇوري کي ڌڪ لڳو آ دوا ڪرائيندومانس. ڇوري مان جو تواري بجو مان کي نو انجي لاء مان ڌڪ هنيو. اڙي پوء ڪهڙي پاڻ پٽيا وڏي ڳالهه آ هيئن ڪيائين ليٽ لڏت هيئن ڪيائين. تون ڇا کان بجو ڏين ٿو؟ ڇوري کي هيئن ڪيو هوندو نه. پوء ڇوري بجو ڏنو انهي پٿر کاڌو. ها. هاڻ تون بجو ڏين ته سر کائيندين هلڻ واري ڪر. سر هڻندين تون. ها. متبر آ. تون نه چوين ٿو نه ڳالهه ڏس نه سڌي. ڇا جي سڌي ڳالهه آ اڙي تون پاڻ چئو هن چئو ڇا هن هن ڪالوني جو وڏو ڪو مڙس ماڻهو آ ڇا اسان ائين آهيون ڇا اڙي مان رعايت ڪئي مان مون کي ان همراهه جهليو اگر همراهه مون کي ٻانهن کان نه وٺي ها نه اهڙو ڏنڊو هڻايان ها نه مٿو ٻه هٿ ڪري وجهان ها پر. همراهه اچي وئي باغ ۾. هاڻي ڏنڊو هٿ ۾ تون ته هڻي ڏيکار نه. نه هاڻي همراهه جهلي ويو علاج ڪري ويو آهي نه هاڻي هڻندم ته وري اهو چوندو يار مون چوڻ نه وتو اهو روڪي ويو آهي نوڙو. اڙي اوئي هاڻ پٽيا ڀلي نٿو مڙي 1500 ڏي. مان اڳڙ توکي ڇا چيم نه 5 روپيا به نه ڏيندومانء 1500 ته پنهنجي هنڌ تي نه. خدا جي ڪا مار پوء ڪجهه ڪونه ٿي ڇا صفا سڄو ڀينگ آ ڇا. پنهنجي ڳالهه ٻڌ نه توکي 1500 ڏيندم نه سڀاڻي تون پاڻ ڇوري کي چوندين مٿي ڪوٺي تي چڙهه وري اهو مان کي ٻچا ڏيندو. اڙي پوء هيئن ڪرڻ ۾ ڇا آهي يار هيئن توکي ڪيائين نه ليک نه ته ڪيائين نه وڏي ڳالهه آ ڇا. اها ڳالهه تو لاء وڏي ناهي 1500 مان توکي ڇو ڏيان. ٺيڪ آ ڀلا سڀاڻ پوليس اچي پوء ڏسنداسين. هلي وڃ پوليس کي چئو وڃ وڃ. بيهه ٽنگي تي هيڏي آ هيڏي آ. مار پوء هاڻي هڪڙو آخري چوانء ٿو. ڇا ڳالهه آ؟ نه ته مان ننڍو هڻندومانء. ڇا ڳالهه آ؟ 500 ڏي. 5 روپيا نه ڏي ته 500 ٿي هاڻي پاڙي جي ڪري رعايت ڪيان ٿو. روپيو به نه ڏيائين. صفا ڪونه ٿي ڇا؟ نه. گهر ۾ سودو اٿي؟ ها شڪر آ ڇو ڀلا توکو گهرڻ ڪڏهن نه آيو آهيان. ڌوڙ پئي منهن ۾ مان 500 توهان کي ڏيندو آخر ۾. سڄو ڏينهن وري فن جو ڪم ڪري وڃي. ڀلو نه ڪيو اڄ تنهنجو ڇورو نڪري ٻاهر مان ۾ ائين ٻئي ڄنگها نه ڀڃيومانس ته پوء ٿيو يا هيڏي ڇورو تنهنجو لڳڙو لوڙو ڪري مان موڪليندم. ڇوري مان هڪ هٿ لاء ڏسانء سهي. هي ڏنڊو ڏسين ٿو نه هي هڻندومانس هٿ ڇا. هڻي ڏيکار سهي. آهي ڪاٿي؟ تون مان کي ته هڻي ڏيکار ڇوڪرو اڃا پري توکي ٿو هڻان تون ته وڏو آهين مان ڇوري کي هڻندم نه تون منهنجي ڇوڪري کي هنيو آهي ته مان به ڇوڪري کي هڻندم نه توکي هڻان هڻ ڀرو جهيڙو ڪيان پوليس کڻي وڃي ڇوري کي هڻندم پري کان لوڙ ڪري چوندا هاڻي ڪير هڻيس. ها تون ائين هڻي ويندين ائين ته تنهنجو ڊيلي ڊيلي پاڙي وارا تنگ ٿيا آهن تو ڀلا پوء ڇورو پيارو ٿي ڀئو به چوي ٿو ته 100 ڏي. 100 روپيو ڇا روپيو ٺڪري وارو به نه ڏيائين مٿي آنگور رکڻ به نه صفا ڪو پنڻو آهي ڇا ڪجهه ڪر. هل وڃ منهنجي رت خراب ٿي وڃ وڃ اندر. پاڙ پٽيس ڪجهه به ڪونه ٿس الائي ڇا مان چوان پيو مڙئي ڪجهه نه ڪجهه ڪڍي ايندومانس مڙئي ڌمڪيون ڏيئي ڪري. باهه لڳي سر کي جائي پئي وري جهڙو نه ٿي وڃي وڃان ٿو. اڙي او پاڙ پٽيا ڀلا 50 وٿي 50.